رڙي. خير ته آهي؟ ٻئي ڀائر رستي ۾ ويهي ڪهڙيون صلاحون ٿا ڪيو؟ لڳي ٿو ته ڪو ملڪ کي مٿو ڏيندؤ. ملڪ کي مٿو نه ڏينداسين. اسان جيڪو آهيون نه پنهنجي گهر جا خرچ اڌ ڪرڻ جي ڪنٽرول ڪرڻ جون اهي صلاحون ڪري رهيا آهيون ڪوشش ڪري رهيا آهيون. آيو ته هئم يعقوب سان ملڻ پر قسمت توهان جي ڀلي آ توهان کي صلاح ڏيندس. اسان مسئلا حل ڪرڻ جي چڪر ۾ لڳا پيا آهيون. او چاچا ته هيڏانهن اسان جا مسئلا وڌندا ٿا وڃن. اها ته عام ڳالهه آهي. وڏا وڏا ماڻهو به ائين ڪندا آهن. اسان به ته وڏا ئي ٿيڻ جي ڪوشش ڪري رهيا آهيون نه. صلاح اها آهي ته گهٽ سوچيو وڌيڪ عمل ڪيو. ۽ نتيجو سڀني کي خبر آ. هاڻي هيئن ڪيو ڪا به هڪڙي صلاح ڪيو. اسان ٻه آهيون ته صلاح هڪ ڪيئن ٿيندي؟ اوهين ٻئي هڪ ٿيو نه مسئلو ڊبل نه ٿيندو. چاچا تو جيئن چيو اسان ائين ئي ڪنداسين. ۽ جڏهن ٻه وڏا ڳالهائين پيا نه ته پنهنجي وچ ۾ اها گهٽيا انٽري نه ڏيندو ڪر هر سين ۾ پورو آهين. ڏسيو نه گرمي ڪيڏي آ. ان گرمي ۾ ڪاوڙ به ايندي هوندي نه. ڪاوڙ به ايندي آ. ۽ ضبط به ڪيون ٿا ۽ جي وڌيڪ ٻه منٽ هتي اسان کي ائين ڪاوڙ آئي ۽ گرمي لڳي نه. يعقوب، مان پوء ايندومانء وڃانء ٿو. يعقوب جي به گرمي ڪڍون نه وڌو هن جي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.